ناظرين مليريا جي عالمي ڏينهن جي موقعي تي تعلقه اسپتال تلهار جي ايم ايس سيد عثمان شاهه بخاري، عبدالغفور رائمون، رشيد ملاح جي اڳواڻي ۾ آگاهي واڪ ڪيو ويو. ان موقعي تي ايم ايس سيد عثمان شاهه بخاري خطاب ڪندي چيو ته تلهار سميت ضلعي بدين ۾ مليريا ۾ تازين برساتن کان پوء اضافو ٿيو آهي پر اسان جي ڀرپور ڪوشش آهي ته مليريا تي ضابطو آڻجي ۽ ڊي ايڇ او بدين جي ڪوشش آهي ته ضلعي بدين کي مليريا جهڙي بيماري کان پاڪ ڪريون، اهو ممڪن تڏهن ٿيندو جڏهن اسان سڀ گڏجي مليريا کان بچاء جي ڏنل تدابيرن تي عمل ڪنداسين. Soomro wall papers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact, Ranjan Ali Soomro, Whats app, 0333 3707886، 0333 3702516، Talib Hussain, 0317 1310960.